جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے واجہ ہر کسیں ایشی ءَ را منی وائس ءَ سر کنے تو اے ڈگری آنا چو کہ بن دا، پہ ہمے واسطہ کہ ترا نوکری نہ رستا، اے و شریں کارے نہیں تو کتا۔ سمجھتے نا؟ انسان مطلب اشیں کہ بایدیں وتی جوڑ برابر طبیعت وشیں۔ اے منی سند آں بھائی اسکول ءِ گمانداران کہ ادا کار نے، روزگار نے، آسا کنان ادا و ڈاکہ زنی بیگیں۔ ہما مردمانی آرڈر باں کہ آ انٹرویو ءَ گون نہ آں۔ علم ءَ وتی تعلیم ءَ آ ثبوت ءَ گار مکن نا۔ باند روچ زندگی تو کجا بھی پدا ترا اچانک اشانی کار بھی گڑا تو زانے تو چون غلط کو۔ یعنی تو یہ تعلیم حاصل کتا پہ نوکری واسطہ۔ انسان تعلیم حاصل کن ضرور نہیں نوکری واسطہ بکن۔ تعلیم وت یک بلائیں شانی، یک علمی، یک چمپچی، یک زانتکاری۔ سمجھتے نا؟ لیکن نو آئندہ زندگی تو کا کجام بھی جاگہ تر مطلب تر یہ چیزاں تی کار داتگا، یہ تو بلائیں ناشکری کتا۔ اللہ پاک فرمانی، لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ مرچی تو ای ویڈیو ءَ شائع کنگا تو چی شتری دنیا تو کا ہمیں ویڈیو شنگ بی بی کہ بیا وتی مطلب شنگ سرٹیفکیٹ بن بی the. یو کار ہی نہیں بختور تو کتا۔ ایتی کار بالکل ما حوصلہ افزائی نہ کنے۔ سمجھتے نا؟ ہچ وڑا ای کار تو شر کار نہ کتا۔ چو مکن شر نے بختور۔ او باقی نوجوان چی گزارش ہیں کہ اے واجہ را دیکھا دیکھی وتی سرٹیفکیٹاں، وتی مطلب شی سنداں، وتی مطلب شی چیزاں بن مدیت خدا را۔ اے تعلیم پہ مطلب شی پہ نوکری واسطہ مردم مکاں۔ تعلیم نوکری رسے شر نہ رسے مشکل نہیں۔ سمجھتے نا؟ سرٹیفکیٹ تی سند تی ثبوت آں، ای ترا کار دیا، ای تی مطلب تی صحیح 8 سال، 9 سال، 10 سال تی محنت ثمرہ ہے، مطلب بلی توری ترا نوکری نہ رسی، بلے کم از کم تی واسطہ یک بلائیں مطلب چین ہے نا۔ ہما قیامت عمل نامہ نہ دیا، ہما وڑا عمل نامہ یک قسمی ہے۔ سمجھتے نا؟ یک تو کامیابی تی کامیابی دنیا حوالہ گپاں۔ یہ ہما عمل نامہ، عمل نامہ مردم باید چو مکا۔ ای تئی مطلب اشیں کہ دنیای زندگی وانگ عمل نامہ تر ملتا۔ تو پہ نوکری نہ ملتا، نوکری من نہ رستا، بیا، بیا میں آسا دوڑ دیگا۔ ای شر نہیں وڑ مکان، مناسبی کاری تو نہ کتا شریں۔ اور میں بالکل کہ تئی عمل مذمت کی، بالکل غلط تو کتا۔ میں ہچ وڑا تی حوصلہ افزائی نہ کی، ہچ وڑا من ترا مطلب اشیں کہ تعریف نہ کی کہ تو شر کاری کتا۔ تو بالکل چٹ غلط کتا۔ نہ باید کہ تو چو بکتی۔ اے شریں کارے نہ، سمجھتے نا؟ نوکری نہ رسے، نہ رسے، چی بو؟ کروڑوں مردم بے روزگار چکر رگایا، سمجھتے نا؟ آنا وتی مطلب ڈاکومنٹ گون، چیز گون، وتی ثبوت گون، اشی مطلب یہ نہیں کہ مردم چوشی حرکت بکن۔ درسیں ما وتی دوستاں چی گزارشی، خدا را وتی سرٹیفکیٹ چیزاں بن مہ دیت۔ اگر ترا نوکری نہ رسی، بلے نہ رسی۔ ہر روز شپ نہ بی، باند روز روچ در کے، باند روز دگہ دنیا بی، باند روز پدا ہمیشان تر کار بی، باند روز دگہ یک ماحول، دگہ دنیا جوڑ بی۔ چو مکن شر نہ۔ منی آواز ہمیں واجہ تک سر کنت۔